तख्ती नंबर 17 यालीन बी बाया जेर बी बै बाया जबर बै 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 बाया जबर बै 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 बाया जबर बै बै तै ताया जबर तै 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 साया जबर सै तै जै जीमिया जबर जै जै حي حايا زبر حي حي خي خايا زبر خي دي داليا زبر دي ذي ذاليا زبر ذي ري رايا زبر ري زي زايا زبر زي سي سينيا زبر سي شي شينيا زبر شي صي صاديا زبر صي ضي ضاديا زبر ضي طي طايا زبر طي ضي ضايا زبر ضي عي عين يا زبر عي غي غين يا زبر غي في فايا زبر في طي قاف يا زبر طي كي كاف يا زبر كي لي لام يا زبر لي مي ميم يا زبر مي ني نون يا زبر ني وي واو يا زبر وي هي ها يا زبر هي أي همزة يا زبر أي همزة يا زبر أي يي يا زبر يي تي تا يا زير تي تي تا يا زبر تي طي طا يا زير طي طي طا يا زبر طي حي حا يا زير حي حي حا يا زبر حي حي هي ها يا زير هي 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 ها يا زبر هي إي همزة يا زير إي أي همزة يا زبر أي عي عين يا زير عي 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 عين يا زبر عي